له ومن يظلمه فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا ضد له ولا ند له ولا مثل له ولا مثيل له ونشهد أن سيدنا ومولانا وشفيعنا محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي اما بعد اعوذ بالله السميع العليم وبوجهه الكريم من الشيطان الرجيم من همزه ونفثه ونفسه بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وهاجروا وجاهدوا في سبيل الله والذين آووا ونصروا أولئك هم المؤمنون حقا لهم مغفرة ورزق كريم آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم وأنا على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين والذين آمنوا اور جو ایمان لائے وہاجروا اور ہجرت کی انہوں نے وجاہدوا فی سبیل اللہ اور جہاد کیا انہوں نے اللہ کے رستے میں والذین آووا ونصروا اور وہ جنہوں نے جگہ دی اور مدد کی اولئک هم المؤمنون حقا یہی لوگ ہیں پکے ایمان والے لهم مغفرۃ ورزق کریم ان کے لیے بخشش ہے اور رزق ہے باعزت قابل احترام دوستو اور بزرگو گزشتہ خطبے کے اندر حضرت سیدنا
علی مرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دے بارے چ دو پیارے پیغمبر حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ارشادات بیان فرمائے سن، انہاں تو کچھ بیان کیتے گئے جن ارشادات تو حضرت علی رضی اللہ تعالی عنہ دی منقبت فضیلت عظمت اور شان نمایاں طور پہ نظر آ رہی سی، حضرت علی رضی اللہ تعالی عنہ جتنے مناقب اور فضائل احادیث دیاں کتاباں دے اندر انہاں دے موجود نے، اتنے مناقب اور فضائل نبی صلی اللہ علیہ وسلم دے باقی صحابہ چوں ہور کسے صحابی دے پائے جاندے نہیں۔ چنانچہ یہ ایت جو اس وقت میں تہاڈے سامنے باترجمہ تلاوت کیتی ہے، جس ایت دا تعلق قرآن پاک دی سورت الانفال دے نال، اس دے اندر اللہ رب العزت نے انہاں مہاجراں دی جنہاں نے اللہ اور اس دے رسول دی خاطر اپنے آبائی وطن اس نو ترک کیتا، اور پھر آبائی وطن ترک کرن دے نال نال وجاہدو فی سبیل اللہ، اللہ دے رستے دے اندر انہاں نے جہاد بھی کیتا۔ انہاں دے بارے چ اللہ فرما دے نے کہ اے پکے اور سچے مومن نے، بخشش دے حقدار بھی اے نے، اور جنت دی با عزت روزی بھی انہاں لوگاں نو عطا کیتی جائے گی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی انہاں خوش نصیباں چوں ایک خوش نصیب نے کہ جنہاں نو اللہ اور اس دے رسول دی خاطر ہجرت کرن دا موقع بھی ملیا، اور ہجرت دے نال نال انہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی معیت دے اندر جہاد دا موقع بھی ملیا۔ جہاد انہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اسلام کی کوہان قرار دیتا ہے، اسلام کی یہ کوہان ہے، اسلام کی یہ بلندی ہے۔ مسلمان انہاں چر تک ہی دنیا کے با عزت اور با وقار رہن گے جنہاں چر وہ جہاد نو جاری رکھن گے۔ جس وقت جہاد نو ترک کرن گے پھر یہ ذلت پستی اور رسوائی کا شکار ہو جان گے، جیسا کہ اس دور دے اندر ہو رہا ہے۔ جس قدر مسلمان اس وقت رسوا ہے اور جس قدر مسلمان تشدد دا قتل و غارت دا شکار ہے، کوئی دنیا دے اندر دوسرا فرقہ اس دا تعلق یہودیت دے نال ہووے، عیسائیت دے نال ہووے، کسے ہور مسلک دے نال ہووے، او اس تشدد دا اور سختی دا شکار نے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جہاد نو اسلام دی کوہان قرار دیتا ہے، تو اللہ فرما دے نے کہ او مہاجر
جنہاں نے دین دی خاطر اپنا وطن ترک کیتا اور اللہ دے رستے دے اندر جہاد کیتا، اے اللہ دے رستے چ جہاد کرن والے اور اللہ اور اس دے رسول دی خاطر اپنے وطن نو ترک کرن والے، انہاں دے اندر داماد رسول حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ بھی نے، سوا ایک جنگ دے باقی جتنیاں جنگاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لڑیاں نے، انہاں تمام جنگاں دے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ آپ دے شانہ بشانہ رہے نے. جس وقت نبی صلی اللہ علیہ وسلم نے تبوک جان دی تیاری کی تھی اور آپ نے اس دا عام اعلان بھی فرمایا، آپ نے اس سفر نو پردے دے اندر نہیں رکھیا بلکہ آپ نے کھل مخلا اعلان کر دیتا کہ تبوک دے مقام تے کفر دا مقابلہ کرن واسطے مسلمانوں تیار ہو جاؤ. صحابہ تیار ہو گئے، موسم شدید گرمی دا اور انصار مدینہ دے باغات انہاں دے پھل بھی پکے ہوئے نے، جس پھل تے پورے سال دی معیشت دا انحصار ہے، پکیاں پھلاں نو چھڈنا اور شدید گرمی دے موسم دے اندر اتنا طویل سفر کرنا، تمام صحابہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق تیار ہو گئے. تو آپ نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو مدینے کے رہن کا حکم صادر فرمایا. حضرت علی رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت عرض کر دے نے کہ یا رسول اللہ تخلفنی فی النساء والصبیان، پورے مدینے دے اندر بچیاں تو علاوہ تے عورتوں تو علاوہ کوئی مرد نہیں اور منو تسی عورتوں تے بچیاں تے چھڈ کے جا رہے تھے. حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کہن دا اے مطلب سی کہ میرے جیسے انسان دا عورتاں اور بچیاں دی طرح مدینے وچ رہنا اے صحیح نہیں، میں جہاد دے میدان وچ اپنے جوہر دکھانا چاہنا، لہذا مینو اس سفر دے اندر شریک کیتا جائے. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، علی اما ترضا ان تکون منی بمنزلت ہارون من موسیٰ غیر انہ لا نبی بعدی. علی تسی اس بات تے خوش نہیں کہ تاڈا مقام حضرت ہارون علیہ الصلوۃ والسلام والا ہوگی، موسیٰ علیہ الصلوۃ والسلام دے طور پار تے جان تو بعد تاڈا اوہی مقام ہے. فرق یہ ہے کہ ہارون اللہ دے نبی سن، تسی نبی نہیں. میرے تو بعد اللہ پاک نے نبوت بند کر دیتی، ختم کر دیتی، لیکن تاڈا مقام موسیٰ علیہ الصلوۃ والسلام دے طور پہاڑ تے جان تو بعد جو ہارون دا سی اوہی ہے. تو حضرت علی رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس بات تے راضی اور خوش ہو گئے. پھر اس تو بعد حضرت علی رضی اللہ تعالی عنہ نے دوبارہ نبی علیہ الصلوۃ والسلام دے نال شریک سفر ہون دا مطالبہ کیتا.
حضرت علی رضی اللہ تعالی عنہ اس غزوے تے علاوہ اس مارکے تے علاوہ جتنے بھی مارکے نبی علیہ الصلوۃ والسلام نے لڑے نے قریباً نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی 11 سالہ مدنی زندگی دے اندر 86 جنگاں لڑیاں نے. انہاں 86 جنگاں دے اندر سوا تبوک دے مار کے حضرت علی رضی اللہ تعالی عنہ شریک رہے. اللہ پاک دی ذات نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی طرح طاقت عطا فرمائی سی, بہادری بھی سی, دلیری بھی سی, شجاع بھی سن, بے خوفی بھی سی, کدی اپنے تو بڑے نو دیکھ کے گھبرائے نہیں مقابلے چان واسطے. اسے واسطے مرحب دے جواب وچ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے بات آکھی, ان الذی سمتنی امی حیدرا, مرحب میں وہ ہاں کہ جس دا نام او دی والدہ نے بچپن دے اندر حیدر رکھ دیتا سی. حضرت علی رضی اللہ تعالی عنہ بچپن دے اندر چادر تان کے ستے ہوئے نے, لتاں دی تنیم دے نال چادر نو پار دیتا. والدہ نے دیکھیا, کہن لگی انت حیدر, تجھے تیر پھاڑ کرن والا. اور ادو بھی حضرت علی رضی اللہ تعالی عنہ نو حیدر کہن لگتا ہے. تو مرحب دے جواب وچ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے بات آکھی, ان الذی سمتنی امی حیدرا, مرحب میں او ہاں جیدا نا او دی والدہ نے حیدر رکھیا ہے, تیر پھاڑ دین والا, تیر کے رکھ دین والا, کرا کہندے نے بار بار حملہ کرن والا, تیر پھاڑ کرن والا اور بار بار حملہ کرن والا حیدر کرار رضی اللہ تعالی عنہ. نبی صلی اللہ علیہ وسلم سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ انہاں دے پاس بیٹھے نے علی رضی اللہ تعالی عنہ, یہ نبی علیہ الصلوۃ والسلام نو دوروں نظر آئے. حضرت علی دوروں ہی آگے نبی علیہ الصلوۃ والسلام دی نظر چ آ گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں نو فرما دینے, عائشہ ہاں سید العرب, آ سید العرب آ رہا, عرب دا سردار آ رہا ہے. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت عرض کر دیا نے, الست انت سید العرب, اللہ دے پیغمبر سید العرب تسی نہیں؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا, عائشہ انا سید العالمین وہذا سید العرب, میں سید العالمین, سارے جہانا دا میں سردار, تے عرب دا سردار علی مرتضی رضی اللہ تعالی عنہ نے. اللہ پاک دی ذات نے اے عزت عطا فرمائی. اور حضرت علی رضی اللہ تعالی عنہ اے اونا خوش نصیبا چو ایک خوش نصیب نے کہ جنہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک تو جنتی ہون دی خوشخبری ملی, انہاں تو علی مرتضی رضی اللہ تعالی عنہ بھی اشرا مبشرہ 10 صحابہ او خوش نصیب نے کہ جنہاں نو نبی علیہ الصلوۃ والسلام نے جنتی ہون دی بشارت سنائی, انہاں 10 تو حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں نو بھی جنتی ہون دی بشارت, جنتی ہون دی خوشخبری سنا دے نے. اور اللہ دے پیغمبر
ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਲੀਏ ਮੁਰਤਜ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਇੰਨਾ ਪਿਆਰ ਇੰਨੀ ਮੁਹੱਬਤ। ਨਬੀ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਨੇ ਅਲੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਆਪਣੀ ਮੁਹੱਬਤ ਕਰਾਰ ਦੇ ਦਿੱਤਾ, ਅਲੀ ਦੀ ਦੁਸ਼ਮਣੀ ਨੂੰ ਆਪਣੀ ਦੁਸ਼ਮਣੀ ਕਰਾਰ ਦੇ ਦਿੱਤਾ, ਔਰ ਆਪਣੀ ਦੁਸ਼ਮਣੀ ਕਰਾਰ ਹੀ ਨਹੀਂ ਦਿੱਤਾ ਬਲਕਿ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਦੇ ਨੇ ਕਿ ਮਨ ਅਹੱਬਾ ਅਲੀਯਨ ਫਕਦ ਅਹੱਬਨੀ ਵਮਨ ਅਹੱਬਨੀ ਫਕਦ ਅਹੱਬੱਲਾ ਵਮਨ ਅਬਗਦ ਅਲੀਯਨ ਫਕਦ ਅਬਗਦਨੀ ਵਮਨ ਅਬਗਦਨੀ ਫਕਦ ਅਬਗਦੱਲਾ। ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹੇ ਅਲੀ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਉਹਨੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ, ਤੇ ਜਿਨ੍ਹੇ ਮੇਰੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ ਉਹਨੇ ਅੱਲਾ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ। ਵਮਨ ਅਬਗਦ ਅਲੀਯਨ ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੇ ਨਾਲ ਬੁਗਤ ਰੱਖੇ, ਅਦਾਵਤ ਰੱਖੇ, ਦੁਸ਼ਮਣੀ ਰੱਖੇ, ਜੈਸਾ ਕਿ ਖਵਾਰਜ ਉਹਨਾਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੇ ਨਾਲ ਅਦਾਵਤ ਅਪਣਾਈ, ਦੁਸ਼ਮਣੀ ਅਪਣਾਈ, ਔਰ ਇਸ ਕਦਰ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੇ ਬਾਰੇ ਚ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਚ ਬੁਗਤ ਆਇਆ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਤੇ ਕੁਫਰ ਦਾ ਫਤਵਾ ਲਗਾਇਆ। ਉਹਨਾਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ, ਇਸਲਾਮ ਤੋਂ ਖਾਰਜ ਨੇ। ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਦੇ ਨੇ ਮਨ ਅਬਗਦ ਅਲੀਯਨ, ਜਿਹਨੇ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਬੁਗਦ ਰੱਖਿਆ, ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਰੱਖੀ, ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਅਦਾਵਤ ਰੱਖੀ, ਫਕਦ ਅਬਗਦਨੀ ਉਹਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਅਦਾਵਤ ਰੱਖੀ, ਵਮਨ ਅਬਗਦਨੀ ਫਕਦ ਅਬਗਦੱਲਾ ਤੇ ਜਿਹਨੇ ਮੇਰੇ ਨਾਲ ਅਦਾਵਤ ਰੱਖੀ ਅੱਲਾ ਦੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਦੇ ਨੇ ਉਹ ਸਮਝ ਲੈ ਕਿ ਉਹਨੇ ਅੱਲਾ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਪਾ ਲਈ, ਅੱਲਾ ਨਾਲ ਅਦਾਵਤ ਪਾ ਲਈ। ਹੁਣ ਇਹ ਕਿਤਨਾ ਅਜ਼ੀਮ ਮੁਕਾਮ ਹੈ ਕਿ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ, ਇਹਨੂੰ ਆਪਣੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ ਕਰਾਰ ਦੇਣ, ਬਲਕਿ ਅੱਲਾਹ ਦਾ ਮੁਹੱਬਤ ਕਰਨਾ ਕਰਾਰ ਦੇ। ਔਰ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਰੱਖਣੀ, ਅਦਾਵਤ ਰੱਖਣੀ, ਇਹਨੂੰ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਆਪਣੇ ਨਾਲ ਅਦਾਵਤ ਔਰ ਦੁਸ਼ਮਣੀ ਰੱਖਣੀ ਕਰਾਰ ਦੇਣ, ਬਲਕਿ ਅੱਲਾਹ ਦੀ ਜ਼ਾਤ ਨੂੰ ਦੁਸ਼ਮਣ ਬਣਾਉਣਾ ਕਰਾਰ ਦੇ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਇਹਨਾਂ ਦਾ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਬਾਤ ਦੇ ਇਸ ਕਦਰ ਯਕੀਨ ਮੁਸਤਹਕਮ ਸੀ, ਇਤਨਾ ਯਕੀਨ ਮਜ਼ਬੂਤ ਸੀ ਕਿ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਇਹ ਕਦੀ ਤਸੱਵਰ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਕਰ ਸਕਦੇ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੋਂ ਇਹ ਬਾਤ ਨਿਕਲੀ ਹੋਈ ਗਲਤ ਹੋ ਜਾਏ। ਚੁਨਾਚੇ ਨਬੀ ਦਾ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਨੇ ਫਤਹ ਮੱਕਾ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੂੰ ਬੁਲਾਇਆ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਲੀ ਆਪਣੇ ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਮਿਕਦਾਦ ਨੂੰ ਲੈ ਲਓ ਔਰ ਮਦੀਨੇ ਤੋਂ ਮੱਕੇ ਦੀ ਜਾਨਬ ਰਵਾਨਾ ਹੋ ਜਾਣਾ। ਰਸਤੇ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਮੁਕਾਮ ਆਏਗਾ ਜਿਸ ਮੁਕਾਮ ਦਾ ਨਾਂ ਹੈ ਰੌਜ਼ਾ ਖਾਸ, ਉਸ ਮੁਕਾਮ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਔਰਤ ਮਿਲੇਗੀ, ਉਹਦੇ ਪਾਸ ਇੱਕ ਖਤ ਹੈ, ਉਹ ਖਤ ਲੈ ਕੇ ਆ ਜਾਣਾ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਹਜ਼ਰਤ ਮਿਕਦਾਦ ਨੂੰ ਆਪਣੇ ਨਾਲ ਲੈ ਕੇ ਮਦੀਨਾ ਤਜਬਾ ਤੋਂ ਰਵਾਨਾ ਹੋਏ। ਜਿਸ ਵਕਤ ਉਸ ਮੁਕਾਮ ਤੇ ਪਹੁੰਚਦੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਉਹ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਜਿਸ ਜਗ੍ਹਾ ਦਾ ਨਾਂ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਲਿਆ, ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ, ਉਹ ਔਰਤ ਉਸ ਮੁਕਾਮ ਤੋਂ ਨਾ ਕਦਮ ਪਛਾ ਸੀ ਤੇ ਨਾ ਕਦਮ ਅਗਾਹ ਸੀ, ਉਸੇ ਮੁਕਾਮ ਤੇ ਸਾਡੀ ਮੁਲਾਕਾਤ ਉਸ ਔਰਤ ਦੇ ਨਾਲ ਹੋਈ। ਮੈਂ ਉਹਦੇ ਪਾਸੋਂ ਖੱਤ ਦਾ ਮੁਤਾਲਬਾ ਕੀਤਾ। ਔਰਤ ਕਹਿਣ ਲੱਗੀ, ਅਲੀ ਮੇਰੇ ਪਾਸ ਕੋਈ ਖੱਤ ਨਹੀਂ, ਤੁਹਾਨੂੰ ਜਿੰਨੇ ਵੀ ਇਤਲਾਹ ਦਿੱਤੀ ਜੇ ਉਹਨੇ ਗਲਤ ਇਤਲਾਹ ਦਿੱਤੀ, ਮੈਂ ਕੋਈ ਖਤ ਲੈ ਕੇ ਜਾ ਨਹੀਂ ਰਹੀ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਉਹਦੀ ਇਸ ਬਾਤ ਇਤਬਾਰ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਉਹਦੇ ਸਮਾਨ ਦੀ ਤਲਾਸ਼ੀ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈ, ਸਮਾਨ ਦੇਖਿਆ, ਖਤ ਮਿਲਿਆ ਨਹੀਂ, ਸਵਾਰੀ ਦਾ ਪਨਾਨ ਇਹ ਵੀ ਦੇਖਿਆ, ਖਤ ਮਿਲਿਆ ਨਹੀਂ,
حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وہ فرما دینے کہ خط تیرے پاس ہے، اگر کے سامان تو ملیا نہیں، سواری کے پلان تو ملیا نہیں۔ حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ وہ کہن لگے کہ علی، اگر اس عورت دے پاس خط ہوندا تو یقیناً انہیں اپنے سامان وچ رکھیا ہونا سی، یا سواری دے پلان تے لکایا ہونا سی۔ جب سواری کا پلان بھی اچھی طرح دیکھ لیا، سامان کی تلاشی بھی لے لی، خط ملیا نہیں، تو پھر اسی دیر نہ کریے، سفر لمبا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام کی خدمت جا کے عرض کریے، یا رسول اللہ، وہ بے سامان کی تلاشی نہیں ہے، لیکن وہ پاسوں خط برآمد نہیں ہویا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت مقداد بھی یہ بات چھوڑ کے فرما دے میں، مقداد میرا ایمان اس بات نو قطعاً قبول کرنے واسطے تیار نہیں کہ بات نبی علیہ الصلوۃ والسلام دی زبان تو نکلی ہوئے تو پھر وہ غلط ہوئے۔ یقیناً خط اس عورت دے پاس، اگر تو سانو دے سامان تو خط ملیا نہیں، یا سواری دے پلان تو خط دستیاب ہویا نہیں، لیکن خط یقیناً اس عورت دے پاس، اس واسطے کہ یہ بات نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائی، آپ نے آکھی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ دوسرا حربہ استعمال کرن دی تنقید دے نے، آپ نے فرمایا او خط یا ساڈے حوالے اگ خود کر دے، اگر تو او خط ساڈے حوالے نہ کیتا لانو جردے دننا تے، پھر اسی تینوں برہنا کران گے، ننگیا کران گے، تیرے لباس دی تلاشی، تیرے جسم دی تلاشی اے نہیں جائے گی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جس وقت اس عورت نو تنقید دین دے لے، عورت کہن لگی علی مینو برہنا نہ کرنا، میرا لباس نہ اتارنا، میرے جسم دی تلاشی نہ لینا، تسی اپنا رخ اس پاسے کر لو، خط میں تاڈے حوالے کر دینی آ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے اپنا رخ بدلیا، عورت نے اپنے سر دیا والا تو خط کڈ کے علی مرتضیٰ دے حوالے کر دیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کی بات سے اس قدر پختہ ایمان، اس قدر پختہ یقین سی، ایک خط لائے کے جس وقت واپس مدینے آئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حوالے حضرت علی رضی اللہ تعالیٰ نو خط کر دے نے، نبی علیہ الصلوۃ والسلام نے خط پڑھایا تے میرے دوستو، خط نبی علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی دا نکل آیا، اور او صحابی بھی آپ دی مجلس دے اندر ہی بیٹھا ہے۔ خط دے نبی بنتا رضی اللہ تعالیٰ نو آپ نے فرمایا، خط اے خط تو لکھیا؟ عرض کیتی، یا رسول اللہ خط میں لکھیا، لیکن اسلام تو بد زن ہو کے نہیں لکھیا، اسلام تو نفرت کھا کے نہیں لکھیا، اللہ دے پیغمبر اس ارادے دے نال، اس نیت دے نال میں یہ خط لکھیا ہے کہ جتنے بھی مکے تو ہجرت کر کے لوگ آئے نے، سارے دیاں کرامتاں مکے دے اندر موجود، انہاں دے رشتے دار موجود، انہاں دی برادری موجود، انہاں دے قبیلے دے افراد موجود، لیکن میں ایک واحد مہاجر ایسا ہاں کہ جی دی رشتے داری مکے دے اندر نہیں، برادری مکے وچ نہیں، میرا کوئی قبیلہ مکے دے اندر نہیں، میں یہ سوچیا میرے بال بچے اس مقام پہ موجود نے، اللہ دی ذات نے فتح کامیابی اپنے پیغمبر نو عطا فرمانی ہے، میں انہاں دے نال اتنی نیکی کردا، اس نیکی دی وجہ تو میرے رشتے داراں تے بال بچے بھائی دیکھ بھال کرن گے، انہاں نو نقصان نہیں پہنچے گا۔ اللہ دے پیغمبر بس اس ارادے دے نال خط لکھیا ہے، ورنہ تہاڈی محبت، اسلام دی محبت، اللہ کا پیار میرے دل کے اندر اسی طرح موجود ہے، اور یہ اندر کوئی فرق آیا نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ وہ بھی اس مجلس کے اندر تشریف فرما سن، حضرت عمر یہ غصے چ آ گئے، نبی علیہ الصلوۃ والسلام کی خدمت عرض کرتے ہیں،
یا رسول اللہ دانی اضرب انکا ھذا المنافق، اجازت دیو میں اس منافق دی گردن اتار دا، اے وچوں ہور اتوں ہور اللہ دے پیغمبر اینے ساڈا اے راگ تے ساڈا اے ٹھیک مکے والے دے سامنے کیوں فاش کرن دا پرو برام بنایا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو فرما دے نے، عمر حوصلہ کر، تینوں اس بات دا پتہ نہیں اے حاتب کون ہے؟ اے حاتب او حاتب جن بدر دی لڑائی دے اندر شرکت کیتی، ساڈے نال مل کے کفر دا مقابلہ کیتا، تے اللہ دی ذات نے سارے بدری صحابہ ول ویکھ کے بات آکی، اس میدان وچ میرے پیغمبر دا ساتھ دینے والو میں تہاڈے ساری زندگی دے گناہ بخش دیتے ہوئے نے، یہ تے ہے او صحابی حاتب دے نبی بنتا رضی اللہ تعالی عنہ۔ عمر انہیں اپنے دل دی بات سنا دیتی ہے، اے دل دے اندر اللہ تے رسول دی محبت بدستور موجود ہے، اسلام دا پیار موجود ہے، اپنی زبان نو روکو اور اپنے تے کنٹرول کرو۔ تو میرے دوستو حضرت علی رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات پہ اتنا مستحکم ایمان اور یقین رکھن والے سن، اور صرف حضرت علی رضی اللہ تعالی عنہ ہی نہیں بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جتنے صحابہ سن انہاں دا نبی پاک دی زبان تو نکلی ہوئی بات اتنے اسی طرح دا پختہ ایمان تے یقین۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ جس وقت حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے انہاں نو مدینے تو ربضا دی جانب روانہ کر دی اور اتھے انہاں نے رہائش رکھی، انہاں دا آخری وقت آیا، بیوی پاس ہے، کوئی دوسرا ہور فرد نہیں، زندگی میرے دوستو اس وقت آخری ساواں تے، انہاں دی بیوی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ دی یہ کیفیت دیکھ کے اور اپنی تنہائی اے دیکھ کے تے رو پئی۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ اپنی بیوی نو فرما دے نے، اے رون کس بات دا؟ کہن لگی ابو ذر اس بات تے رون آیا، تسی داغے مفارقت دے رہے، میں عورت ذات، کوئی مرد میرے پاس نہیں، کوئی ہور آدمی اس مقام تے موجود نہیں، تاڈی تدفین دا کام کیویں سر انجام میں دے سکدی ہاں؟ قبر دی خدائی، جنازے دا پڑھنا، قبر وچ اتارنا، اے سارے کم میں عورت ذات کر سکدی نہیں۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ فرما دے نے، تینوں فکر کرن دی کوئی ضرورت نہیں، اس رستے تے بیٹھ جا، مسلماناں دی ایک جماعت آئے گی تے میری تدفین دا کم وہ سر انجام دے گی۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ جس وقت اپنی اہلیہ نو یہ بات فرما دے نے، آپ دی اہلیہ عرض کر دیئے، ابو ذر تانوں اس بات دا کیویں پتا؟ کہن لگے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ایک سفر وچ سا، نبی علیہ الصلوۃ والسلام فرما دے سن، آ جڑا بندہ ابو ذر، فرمایا یمشی واحدن و یموت واحدن و یباس یوم القیامت واحدن، فرمایا ساڈے نالوں الگ الگ ہو کے ٹردا ہے، اے فرمایا الگ ہو کے فوت ہوئے گا اور کلا ہی قیامت والے دن اس مقام تو اٹھایا جائے گا۔ آپ نے فرمایا کہ اے بندے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جماعت وچ سن، وہ سارے دے سارے وفات پا گئے تے نہ بھی تو کلا میں ایک رہ گیا۔ اللہ کے پیغمبر نے فرمایا مسلمانوں کی ایک جماعت آئے گی تے او ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ دی تکفین تے تدفین دے کام نو سر انجام دے دے گی، تے منو اپنے پیارے پیغمبر دی بات تے پختہ ایمان تے یقین۔ چنانچہ ایسا ہی ہویا، حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ وفات پا گئے، انہ دی اہلیہ اس رستے تے بیٹھ گئی، تھوڑی دیر گزر دیئے
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دی ایک جماعت آئی، گرد و غبار اڑدا پہ آئے، جس وقت قریب آئے پہچانیا حضرت ابو ذر دی بیوی انہاں دی اہلیہ، حضرت ابو ذر دی اہلیہ عرض کر دی تاڈے پائی نبی پاک دے صحابی ابو ذر وفات پا گئے، انہاں دی تکفین تے تدفین دا کم سر انجام دے کے پھر جانا۔ تو بھائیو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ انہاں نوں نبی علیہ الصلوۃ والسلام دی بات تے انہاں پختہ ایمان تے یقین سی، جیسا کہ علی مرتضی رضی اللہ تعالی عنہ دے ایمان دی پختگی تسی سنی۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دے بارے چ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرما دین ان فی کا مثلاً من عیسیٰ، اے علی تیری مثال بھی حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ورگی، اللہ دے پیغمبر کیسی؟ حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے علی حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دے بارے دے اندر بھی فرمایا دو جماعتاں ہوئیاں، ایک جماعت وہ حضرت عیسیٰ نال دشمنی رکھن والی اور اس حد تک دشمنی چ بڑھ گئے کہ انہاں نے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دی والدہ حضرت مریم تے زنا دا الزام لایا، اور کچھ لوگ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دے نال اینی محبت کرن لگ پے، اینا پیار کرن لگ پے، انہاں نے پیار وچ آ کے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نو خدا یا خدا دا بیٹا قرار دے دیتا۔ وقالت الیہود عزیر ابن اللہ وقالت النصارى مسیح ابن اللہ ذالک قولہم بافواہہم یظاہرون قول الذین کفروا من قبل قاتلہم اللہ اللہ یفقون۔ اللہ پاک دی بات فرما دے نے کہ عیسائیاں نے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام نو پیار تے محبت وچ آ کے خدا دا بیٹا قرار دے دے۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی تیرے بارے دے اندر بھی لوگاں دے دو ذہن بن جان گے، ایک ذہن وہ تاڈے خلاف ہوے گا، تیرے نال اونوں عداوت تے دشمنی ہوے گی، حتیٰ کہ تینوں اسلام تو خارج قرار دے، جیسا کہ اس گروہ کی نشاندہی میں تاڈے سامنے کی دیئے کہ ایک خارجیاں دا گروہ ہے جنہ نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نوں میرے دوستو کافر قرار دیتا، اور یہ گروہ ایس وقت بھی بڑی تعداد کے نال مسقط دے اندر موجود اور پایا جاتا، جو حضرت علی رضی اللہ تعالی عنہ نو مسلمان کے درکنار اس ویسے ہی عقیدہ رکھ دینے کے اسلام تو خارج۔ بلکہ ایک دفعہ سن 64 دے اندر بحری جہاز دے اندر ایک آدمی ادخر عمر لمبی داڑھی شکل و شبہ کو ایسے محسوس ہوئے کہ جس طرح یہ پاکستانی، اور پاکستانی سمجھ گئی میں وہ نام پنجابی دے اندر گل کی تھی، لیکن انہیں مینو عربی چ جواب دیتا۔ میں پھر انہیں بات پوچھی کہ تسی کتنے دے رہن والے، وہ کہن لگے کہ مسقط۔ مسقط دے بارے دے اندر پہلی بات علم وچ سی کہ اتنے اکثریت خارجیاں دی، جو حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بارے کسا دین نہیں رکھتے۔ میں انہیں بات آخی ماں تقول فی علی، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بارے چ تیرا کی خیال؟ مینوں کہن لگا ہوگا اکثر الکافرین، او کافرہ تو سب تو بڑا کافر ہے علی۔ میرے دوستو حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بارے چیک ذہن اور اے بھی بشارت اے دا پتا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی حیاتی دے اندر ہی حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ نو دے دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے لے، اے علی جس طرح عیسیٰ علیہ الصلوۃ والسلام دے بارے چ لوگاں دے دو ذہن بن گئے، ایک حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دے نال دشمنی رکھن والا
ولد الزنا قرار دین والا، دوسرا عیسیٰ علیہ الصلوۃ والسلام دے نال پیار تے محبت دے اندر اینا بڑھ جان والا کہ وہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام نو خدا دا بیٹا قرار دین دے، اے علی میری امت دے لوگ بھی تیرے نال اس قسم دا دو ذہن رکھن والے ہو جان گے، ایک تیرے نال دشمنی رکھن والا وہ تینو مسلمان تصور ہی نہیں کرے گا، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ دا قاتل عبد الرحمن بن ملجم میرے دوستو ایک خارجیاں دے وچوں سی، کوفے دے اندر ایک عورت سی جس دا نام قطام سی، عبد الرحمن بن ملجم نے وہ دے نال نکاح دا پروگرام بنایا اور انو شادی واسطے پیغام روانہ کیتا، اس عورت دا تعلق بھی خوارج دے نال سی، قطام نے عبد الرحمن بن ملجم نو یہ بات آکھی کہ میں تیرے نال نکاح تے آمادہ ہو جا گی لیکن میری چند شرطاں نے اگر وہ پوریاں کر دیتی جا، چنانچہ انہیں پہلی شرطیں پیش کی تھی کہ 4000 روپیہ اور ایک غلام اور علی مرتضیٰ دا سر اے میرا مہر ہو دے، عبد الرحمن بن ملجم نے اُدے جواب وچ پیغام بھیجیا کہ 4000 روپیہ تے غلام دے سکدا نہیں، علی مرتضیٰ دا سر تیرے قدماں تے لے آ کے رکھ دا، کیونکہ اے پروگرام مکے دے اندر ہی انہاں تین آدمیاں نے بنایا سی، حضرت امیر معاویہ نو قتل کرن دا، حضرت علی مرتضیٰ نو قتل کرن دا، مصر دے اندر عمر بن عاص رضی اللہ تعالی عنہم اجمعین انہاں نو قتل کرن دا، چنانچہ اس شرط اس قطام نے عبد الرحمن بن ملجم دے نال نکاح تے آمادگی دا اظہار کیتا کہ پہلیاں 2 شرطاں میں چھڈ دیاں، تیسری شرط علی مرتضیٰ دا سب اے قلم کر دیو میں تہاڈے نال نکاح تے آمادہ ہو جا، اے حضرت علی رضی اللہ تعالی عنہ دا قاتل خوارج دے نال تعلق رکھن والا سی، پھر اس تو بعد دوسرا گروہ انہاں نے حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال پیار تے محبت اس قدر بڑھایا کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ مشکل کشا، حاجت روا، علی مدد اور اس قسم دا ذہن تے عقیدہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بارے زندرا بنایا، حضرت علی رضی اللہ تعالی عنہ دی زندگی چ ایک ذات قوم سی، اس ذات قوم نے حضرت علی دے بارے چ یہ عقیدہ بنایا کہ حضرت علی رب، چنانچہ او علی رضی اللہ تعالی عنہ رب العالمین تسلیم کرتے سن، حضرت علی رضی اللہ تعالی عنہ پتا لگا، آپ نے ساری قوم بلائی، آپ نے فرمایا مینو یہ بات پہنچی کہ تسی میرے بارے دے اندر عقیدہ رکھ دے گے کہ علی رب العالمین، کہن لگے ہاں علی بالکل صحیح بات، بالکل ٹھیک، سادہ اے عقیدہ، سادہ اے نظریہ تادے بارے دے اندر اے ہوئی ہے کہ تسی رب العالمین دے، حضرت علی رضی اللہ تعالی عنہ فرما دے نے رب العالمین میں نہیں، رب العالمین وہ ہے جن نے آسمانا نو بنایا، جن نے زمینا نو بنایا، جن نے حضرت شجر نو بنایا، بہر بر نو بنایا، منو نو بنایا، او رب العالمین الحمدللہ رب العالمین، لیکن او کہن لگے کہ علی اسی اس بات نو منن واسطے تیار نہیں، ساڈا ایہو عقیدہ تے رب العالمین تسی دے، آپ نے فرمایا میں تانو بحثیت امیر المومنین ہون دے 3 دن دی مولت دینا، اپنے عقیدے تو تائب ہو جاؤ، اگر تسی اپنے عقیدے تو توبہ نہ کیتی پھر تادی سزا جو ہے وہ قتل ہوے گی، موت ہوے گی، تادی زندگی کا خاتمہ کر دیتا جائے گا، 3 دن تو بعد حضرت علی رضی اللہ تعالی عنہ نے انہاں نو بلایا، کہن لگے دسو تسی اپنے عقیدے نو بدلے آ کے نہ، کہن لگے علی نا ساڈا عقیدہ اوہو ہی ہے، انت رب العالمین، تسی رب العالمین دے، حضرت علی رضی اللہ تعالی عنہ
ਇਹਨਾਂ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਅੱਗ ਨੂੰ ਜਲਾਓ। ਅੱਗ ਜਲਾਈ ਗਈ, ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਉਸ ਅੱਗ ਦੇ ਅੰਦਰ ਸੁੱਟ ਕੇ ਜਲਾਇਆ ਗਿਆ। ਤੇ ਫੇਰ ਵੀ ਅੱਗ ਵਿੱਚ ਪੈਂਦੇ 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 ਨੇ ਅਲੀ, ਸਾਡਾ ਤੇ ਅਕੀਦਾ ਹੁਣ ਤੁਹਾਡੇ ਬਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਪਹਿਲੇ ਨਾਲੋਂ ਵੀ ਜ਼ਿਆਦਾ ਪੁਖਤਾ ਹੋ ਗਿਆ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਲਾ ਯੋ ਅਜਬ ਵੀ ਨਾਰੇ ਲਾ ਰੱਬੁਨ ਨਾਰ। ਅੱਗ ਦਾ ਅਜ਼ਾਬ ਸਿਰਫ ਅੱਗ ਦਾ ਰੱਬ ਹੀ ਦੇ ਸਕਦਾ ਹੈ। ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਅੱਗ ਦਾ ਅਜ਼ਾਬ ਦਿੰਦੇ, ਅੱਗ ਦੀ ਸਜ਼ਾ ਦਿੰਦੇ, ਸਾਡਾ ਇਮਾਨ ਪੁਖਤਾ ਹੋ ਗਿਆ ਕਿ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਹੀ ਰੱਬ ਨਹੀਂ, ਅੱਗ ਦੇ ਵੀ ਤੁਸੀਂ ਰੱਬ ਦੇ। ਲਾ ਯੁਅਜ਼ਬ ਬਿਨਾਰ ਇਲਾ ਰੱਬੁਨ ਨਾਰ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੋ ਦੇ ਬਾਰੇ ਐਸਾ ਜ਼ੇਨ ਵੀ ਲੋਕਾਂ ਨੇ ਅਪਣਾਇਆ, ਇਹਨਾਂ ਨੇ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ, ਹਾਜ਼ਰ ਰਵਾ, ਬਣੀਆਂ ਨੂੰ ਕੱਟਣ ਵਾਲਾ, ਦੁੱਖਾਂ ਨੂੰ ਦੂਰ ਕਰਨ ਵਾਲਾ, ਮੁਸੀਬਤਾਂ ਨੂੰ ਦੂਰ ਕਰਨ ਵਾਲਾ, ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਸਮਝ ਲਿਆ, ਜਦਕਿ ਇਹ ਖਾਸਾ ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਜ਼ਾਤ ਦਾ ਹੈ। ਅੱਲਾ ਪਾਕ ਦੀ ਜ਼ਾਤ ਤੋਂ ਇਲਾਵਾ ਹੱਤਾ ਕਿ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਵੀ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਆਪਣੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਮੁਖਾਤਬ ਕਰਕੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਵਹੀ ਯਮਸਕ ਅੱਲਾਹੁ ਬਿਜ਼ੁਰ੍ਰਿਨ ਫਲਾ ਕਾਸ਼ਿਫ ਲਹੂ ਇਲਾ ਹੂ, ਵਹੀ ਯੁਰਿਦਕਾ ਬਿਖੈਰਨ ਫਲਾ ਰਾਦਾ ਲਿਫਜ਼ਲਿਹੀ ਯੁਸੀਬ ਬਿਹੀ ਮਨ ਯਸ਼ਾਉ ਮਿਨ ਇਬਾਦਿਹੀ ਵਹੂ ਵਲ ਗਫੂਰੁ ਰਹੀਮ। ਐ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ, ਜੇ ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਦੁੱਖ ਵਿੱਚ ਪਾ ਦੇ ਤੇ ਇਹ ਯਾਦ ਰੱਖੋ, ਅੱਲਾਹ ਤੋਂ ਸਿਵਾ ਤੁਹਾਡਾ ਕੋਈ ਦੁੱਖ ਦੂਰ ਕਰਨ ਵਾਲਾ ਨਹੀਂ। ਇਹ ਅੱਲਾਹ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਮੁਖਾਤਬ ਕਰਕੇ ਕੁਰਾਨ ਵਿੱਚ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜਦ ਪੈਗੰਬਰ ਨਫੇ ਔਰ ਨੁਕਸਾਨ ਦਾ ਮਾਲਕ ਨਹੀਂ, ਅਲੀ ਨਫੇ ਨੁਕਸਾਨ ਦਾ ਮਾਲਕ ਕਿਹਨੇ ਹੋ ਸਕਦਾ? ਫਿਰ ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਸੋਚਣ ਦੀ ਇਹ ਬਾਤ, ਅਗਰ ਅਲੀ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਹੋਵੇ ਤੇ ਅਲੀ ਦੇ ਪਾਸੋਂ ਤੇ ਆਪਣੀ ਮੁਸ਼ਕਲ ਹੱਲ ਨਾ ਹੋ ਸਕੇ। ਕਾਤਿਲ ਕੌਣ ਹੈ? ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਬਿਨ ਮੁਲਜ਼ਮ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਆਪਣੀ ਜਾਨ ਉਹਦੇ ਪਾਸੋਂ ਬਚਾ ਨਹੀਂ ਸਕੇ। ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਹਜ਼ਰਤ ਹੁਸੈਨ ਦੀ ਅੱਲਾਹ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੂੰ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਜਿਸ ਵਕਤ ਆਪਣੇ ਹਾਂ ਬੁਲਾਣਗੇ, ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਨੂੰ ਆਪਣੇ ਹਾਂ ਜਿਸ ਵਕਤ ਆਵਾਜ਼ ਦੇਣਗੇ, ਆਓ ਪੇਸ਼ ਹੋਵੋ, ਆਪਣੀ ਸਫਾਈ ਦਿਓ। ਅੱਲਾ ਫਰਮਾਨਗੇ ਅੰਤਾ ਕੁਲ ਪੰਨਾ ਸਿੱਤਾ ਖਜੂਨੀ ਵਾਉਮੀਆ ਇਲਾ ਹੈ ਨਿੰਦੂ ਨਿਲਾ। ਈਸਾ ਤੂੰ ਇਹ ਕੌਮ ਨੂੰ ਕਹਿ ਕੇ ਆਇਆ ਸਾ, ਮੈਨੂੰ ਤੇ ਮੇਰੀ ਮਾਂ ਨੂੰ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਮੰਨੋ, ਹਾਜ਼ਰ ਰਵਾ ਮੰਨੋ। ਅਗਰ ਕੌਮ ਈਸਾ ਨੂੰ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਆਖੇ, ਹਾਜ਼ਰ ਰਵਾ ਆਖੇ, ਅੱਲਾਹ ਉਹਨੂੰ ਪੁੱਛਣਗੇ ਤੇ ਜੇ ਅਸੀਂ ਅਲੀਏ ਮੁਰਤਦਾ ਨੂੰ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਹਾਜ਼ਰ ਰਵਾ ਯਾਰ ਹੀ ਮਦਦ ਆਖਾਂਗੇ, ਸਾਡਾ ਵੀ ਅੱਲਾਹ ਨੇ ਲਿਹਾਜ਼ ਕਰਨਾ। ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਿਸ ਵਕਤ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਆਵਾਜ਼ ਦੇਣੀ ਹੈ, ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਦੇ ਇੰਨਾ ਖੌਫ ਤਾਰੀ ਹੋ ਜਾਏਗਾ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਲੂੰ ਲੂੰ ਤੋਂ ਖੂਨ ਵਹਿਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਏ, ਡਰ ਦੇ ਕੰਬ ਦੇ ਅੱਲਾਹ ਦੇ ਹਾਂ ਪੇਸ਼ ਹੋਏ। ਫਰਮਾਇਆ ਅੰਤਾ ਕੁਲ ਤਲਿੰਨਾ ਸਿੱਤਾ ਖਜ਼ੂਨੀ ਵਾ ਉਨਿਆ ਇਲਾਹੈਨ ਮਿਨ ਦੂਨਿਲਾ। ਈਸਾ ਇਹ ਬਾਤ ਆਖੀ, ਮੈਨੂੰ ਔਰ ਮੇਰੀ ਵਾਲਦਾ ਮਰੀਅਮ ਨੂੰ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਹਾਜ਼ਰ ਰਵਾ ਇਲਾ ਮੰਨੋ। ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਜਵਾਬ ਦਿੰਦੇ ਨੇ, ਮਾ ਯਕੂਨੁ ਲੀ ਅਨ ਅਕੂਲਾ ਮਾ ਲੈਸਾ ਲੀ ਬਿਹੱਕ ਇਨ ਕੁੰਤੁ ਕੁਲਤੁਹੁ ਫਕਦ ਅਲਿਮਤਾ ਤਾਲਮੁ ਮਾ ਫੀ ਨਫਸੀ ਵਲਾ ਆਲਮੁ ਮਾ ਫੀ ਨਫਸਿਕ ਇਨਕ ਅੰਤਾ ਅੱਲਾਮੁਲ ਗਯੂਬ। ਅੱਲਾ ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਦੇ ਮੈਂ ਲਾਇਕ ਨਹੀਂ ਸਾਂ,
ਉਹਦਾ ਹੱਕਦਾਰ ਹੀ ਨਹੀਂ ਸਾ, ਮੈਂ ਉਹ ਕਿਵੇਂ ਕੌਮ ਨੂੰ ਕਹਿ ਸਕਦਾ? ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਤੂੰ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਆਖਾਂ ਮੈਂ ਅੱਲਾ ਨਹੀਂ। ਮਾਂ ਕੁਲ ਤੂੰ ਲਹੂ ਮਿਲਾ ਮਾਂ ਅਮਰਤਾ ਨੂੰ ਦਹੀ, ਅੱਲਾ ਮੈਂ ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਉਹ ਆਖਿਆ ਸੀ ਜੋ ਤੂੰ ਮੈਨੂੰ ਦੱਸਿਆ ਸੀ, ਮੈਂ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਗੱਲ ਆਖੀ ਨਹੀਂ। ਤਾਂ ਮਾਫੀ ਨਫਸੀ ਬਲਾ ਆਲਮ ਮਾਫੀ ਨਫਸੀ ਲਾਮੁਲ ਗਯੂਬ, ਅੱਲਾ ਮੇਰੇ ਦਿਲ ਦੀਆਂ ਸਾਰੀਆਂ ਤੂੰ ਜਾਣਨ ਵਾਲਾ, ਤੇਰੇ ਦਿਲ ਦੀ ਮੈਂ ਕੋਈ ਵੀ ਜਾਣਨ ਵਾਲਾ ਨਹੀਂ। ਕਿਉਂ ਨਹੀਂ ਜਾਣਨ ਵਾਲਾ? ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਨਕਾਂਤਾ ਲਾਮੁਲ ਗਯੂਬ, ਅੱਲਾ ਗੈਬਾਂ ਨੂੰ ਤੂੰ ਜਾਣਨ ਵਾਲਾ, ਨਾ ਈਸਾ ਜਾਣਨ ਵਾਲਾ। ਬਾਤ ਉਹੋ ਆਖੀ ਸੀ ਜੋ ਤੂੰ ਦੱਸੀ, ਮੈਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਵਾਧਾ ਕੀਤਾ ਨਹੀਂ, ਨਾ ਤੇਰੀ ਦੱਸੀ ਬਾਤ ਨੂੰ ਵਧਾਇਆ ਤੇ ਨਾ ਤੇਰੀ ਦੱਸੀ ਬਾਤ ਨੂੰ ਘਟਾਇਆ। ਮੇਰੇ ਦੋਸਤੋ, ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਹਾਂ, ਅਗਰ ਇਸ ਮਸਲੇ ਤੇ ਕੁਛ ਹੋ ਸਕਦੀ ਏ ਤੇ ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਅਲੀਏ ਮੁਰਤਜ਼ਾ ਨੂੰ ਵੀ ਇਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅੱਲਾ ਪਾਕ ਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਪੇਸ਼ ਕਰਾ ਦੇ। ਅਲੀ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਨਹੀਂ, ਹਾਜ਼ਰ ਰਵਾ ਨਹੀਂ, ਅਬਦੁਲ ਮਿਨ ਇਬਾਦਿਲਲਾ, ਅੱਲਾ ਦੇ ਬੰਦਿਆਂ ਚੋਂ, ਅੱਲਾ ਦੇ ਬਰਗੁਜ਼ੀਦਾ ਬੰਦਿਆਂ ਚੋਂ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਵੀ ਅੱਲਾ ਦੇ ਬਰਗੁਜ਼ੀਦਾ ਬੰਦੇ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਇਸ ਕਦਰ ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਮੁਨਸਿਫ ਮਿਜ਼ਾਜ ਸਨ ਕਿ ਇਹਨਾਂ ਨੇ ਆਪਣੇ ਫੈਸਲਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਕਦੀ ਤੌਰ ਉੱਤੇ ਕਿਸੇ ਕਿਸਮ ਦੀ ਕੋਈ ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ ਰਿਆਇਤ ਵਰਤੀ ਨਹੀਂ। ਦਲਾਇਲ ਦੀ ਰੂਹ ਨਾ, ਹਕਾਇਕ ਦੀ ਰੂਹ ਨਾ, ਜੋ ਫੈਸਲਾ ਸਹੀ ਸੀ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਉਸੇ ਨੂੰ ਗੁਰੂ ਦੇ ਕਾਰ ਲਿਆਏ। ਦੇਖੋ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਉਸਦੇ ਮਾਂ ਪਿਓ ਜਾਏ ਪਾਈ, ਹਜ਼ਰਤ ਅਕੀਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਮੁਸਲਮ ਦੇ ਵਾਲਿਦ, ਮੁਸਲਮ ਦੇ ਨਾ ਅਕੀਲ, ਹਜ਼ਰਤ ਅਕੀਲ ਔਰ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਇਹ ਆਪਸ ਮਾਂ ਪਿਓ ਜਾਏ ਪਾਈ। ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਅਲ ਮੋਮਿਨੀਨ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਇਹਨਾਂ ਨੇ ਰੋਜ਼ਾਨਾ ਇਹਨਾਂ ਦਾ ਵਜ਼ੀਫਾ ਖੁਰਾਕ ਦਾ ਬੈਤੁਲ ਮਾਲ ਤੋਂ ਲਗਾਇਆ। ਇੱਕ ਦਿਨ ਘਰ ਵਾਲਿਆਂ ਨੇ ਬਾਤ ਆਖੀ ਕਿ ਜੀ ਕਰਦਾ ਹੈ ਕਿ ਕੋਈ ਮਿੱਠੀ ਚੀਜ਼ ਪਕਾਈਏ ਤੇ ਖਾਈਏ, ਚੁਨਾਚੇ ਜੋ ਕੁਛ ਇਹਨਾਂ ਨੂੰ ਖੁਰਾਕ ਰੋਜ਼ਾਨਾ ਬੈਤੁਲ ਮਾਲ ਤੋਂ ਮਿਲਦੀ ਸੀ ਉਹਦੇ ਤੋਂ ਥੋੜੀ ਥੋੜੀ ਬਚਾਈ। ਚੰਦ ਦਿਨ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹ ਇੰਨੀ ਹੋ ਗਈ ਕਿ ਉਹਦੀ ਮਿੱਠੀ ਚੀਜ਼ ਤਿਆਰ ਕਰਕੇ ਤੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਨੇ ਖਾਣ ਦੀ ਖਾਤ ਜ਼ਾਹਰ ਕੀਤੀ। ਖਾਣਾ ਤਿਆਰ ਹੋ ਗਿਆ, ਹਜ਼ਰਤ ਅਕੀਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੇ ਆਪਣੇ ਭਾਈ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੂੰ ਵੀ ਬੁਲਾਇਆ। ਆਏ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਇਹ ਜੋ ਤੁਸੀਂ ਖਾਣਾ ਅੱਜ ਤਿਆਰ ਕੀਤਾ ਹੈ ਇਹ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕੀਤਾ? ਹਜ਼ਰਤ ਅਕੀਲ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਭਾਈ ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਖੁਰਾਕ ਰੋਜ਼ਾਨਾ ਦਿੰਦੇ ਜੇ ਨਾ ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਥੋੜ੍ਹੀ ਥੋੜ੍ਹੀ ਅਸੀਂ ਚੰਦ ਦਿਨ ਬਚਾਉਂਦੇ ਰਹਿ ਸਾਂ ਤੇ ਉਹਦਾ ਅਸੀਂ ਇਹ ਮਿੱਠਾ ਖਾਣਾ ਤਿਆਰ ਕੀਤਾ ਜਿਸ ਖਾਣੇ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਬੁਲਾਇਆ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਉਹ ਜੋ ਤੁਸੀਂ ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਬਚਾਉਂਦੇ ਸੀ ਤੇ ਉਹ ਬਾਕੀ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਕਾਫੀ ਹੋ ਜਾਂਦਾ ਸੀ। ਹਜ਼ਰਤ ਅਕੀਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਹਾਂ ਭਾਈ ਉਹ ਫਿਰ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਕਾਫੀ ਸੀ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੇ ਫੌਰਨ ਬੈਤੁਲ ਮਾਲ ਦੇ ਇੰਚਾਰਜ ਨੂੰ ਹੁਕਮ ਦੇ ਦਿੱਤਾ ਕਿ ਮੇਰੇ ਭਾਈ ਅਕੀਲ ਦੀ ਖੁਰਾਕ ਦੀ ਇਤਨੀ ਮਿਕਦਾਰ ਜੋ ਹੈ ਉਹ ਰੋਜ਼ਾਨਾ ਵੀ ਕੰਮ ਕਰ ਦਿੱਤੀ, ਇਹਨਾਂ ਦਾ ਗੁਜ਼ਾਰਾ ਹੋ ਸਕਦਾ ਹੈ, ਖੁਰਾਕ ਬੈਠ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਅਕੀਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਜਿਸ ਵਕਤ ਉਹਨਾਂ ਦੇ ਇਲਮ ਤੇ ਬਾਤ ਆਈ ਕਿ ਖੁਰਾਕ ਘਟਾ ਦਿੱਤੀ ਗਈ ਹੈ ਔਰ ਉਸੀ ਮਿਕਦਾਰ ਨਾਲ ਘਟਾਈਏ ਜਿਸ ਮਿਕਦਾਰ ਦੇ ਨਾਲ ਅਸੀਂ ਉਸ ਤੋਂ ਬਚਾ ਕੇ ਰੱਖਦੇ ਸਾਂ, ਹਜ਼ਰਤ ਅਕੀਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੇ ਪਾਸ ਆਏ, ਆ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਭਾਈ ਜਾਨ ਇਹ ਸਾਡੀ ਖੁਰਾਕ ਕਿਉਂ ਘਟਾਈ? ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਕੀਲ ਇਹ ਖੁਰਾਕ ਤੁਹਾਡੇ ਪਰ ਜ਼ਾਇਦ ਜਾਂਦੀ ਸੀ, ਤੁਹਾਡਾ ਗੁਜ਼ਾਰਾ ਇਸ ਖੁਰਾਕ ਤੋਂ ਇਲਾਵਾ ਬਾਕੀ ਜਿੰਨੀ ਜਾਂਦੀ ਉਹਦੇ ਨਾਲ ਹੋ ਸਕਦਾ ਸੀ, ਤੁਸੀਂ ਆਪ ਵੀ ਬਾਤ ਆਖੀ ਤੇ ਜ਼ਾਇਦ ਖੁਰਾਕ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦੀ। ਹਜ਼ਰਤ ਅਕੀਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ
اپنے ماں پیو جائے بھائی علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ دے نال ناراض ہو، اور یہ ناراضگی اس حد تک بڑی کہ حضرت عقیل نے اپنے بھائی علی مرتضی نو آکھیا، علی اگر تسی میری وہ خوراک بہار نہ کیتی تے میں امیر معاویہ دے نال جا کے مل جاؤں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے عقیل اے تیری مرضی، لیکن قومی خزانے نو نقصان نہیں پہنچایا جا سکتا۔ اے کون کہیں دے علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ ہن ریفرنڈم ملک وچ ہو رہا ہے، میرے دوست اے مشرف اپنا ذاتی پیسہ ریفرنڈم تے لا رہا ہے یا قومی خزانہ لٹایا جا رہا ہے؟ بے نظیر تے انسان، نواز شریف تے انسان کہ اینا نے قومی خزانے نقصان پہنچایا، اے 2 ارب رقم جو ہے قومی خزانے تو کہ ذات پہ لگ رہے، اے نقصان نہیں، قوم دے پیسے کا ضیاع نہیں، بربادی نہیں۔ میرے دوستو حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرمایا، میرے بھائی عقیل میں تیرا معاویہ کے پاس چلے جانا، ناراض ہو کے دوبارہ کر دوں گا، لیکن قومی خزانے نے نقصان نہیں پہنچاوا۔ ایسا ہی ہویا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال، انہاں دے اے ماں پیو جائے بھائی عقیل ناراض ہو کے میرے دوستو حضرت امیر معاویہ دے پاس دمشق چلے گئے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نوں اس بات دا موقع مل گیا، کہن لگے کہ عقیل اگر مینو اپنے بھائی علی نالو چنگا نہ سمجھدا تے میرے پاس نہ آیا۔ انہاں نے مینو اپنے بھائی علی نالو چنگا تصور کیتا ہے، پھر میرے پاس آئے۔ حضرت عقیل نو اس بات کا علم ہویا، حضرت عقیل رضی اللہ تعالیٰ عنہ امیر معاویہ نو اس بات کا جواب دین دے نے، آپ نے فرمایا، معاویہ مینو علی دا دین پسند آیا، میں دین علی دا اختیار کیتا، دنیا تیری پسند آئی، دنیا لین واسطے تیرے کو آ گئی۔ تو میرے دوستو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی ذات، پھر اللہ پاک دی ذات نے مستجاب دعویٰ بھی بنایا ہوا، اللہ انہاں دی دعا نو بھی قبول فرما دے۔ ایک مرتبہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے کوئی بات آکھی، اس مجلس کے اندر ایک آدمی سی، کہنے لگے علی تسی جھوٹ بول دے، علی یہ بات غلط، تسا جھوٹ بول لیا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے، پھر میں بد دعا کرا جھوٹے واسطے؟ ہاں ضرور کرو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ بھی بار بار ترج کر دے نے، اللہ جیڑا ساڈے تو دوواں چو جھوٹا ہے، اللہ تو اونوں اودے جھوٹ دی سزا دے دے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے بات آکھی، اللہ اگر میں اس بات وچ جھوٹا، اس جھوٹ دی غلط بیانی دی سزا علی نوں ملے، اگر یہ کہن والا جھوٹا تے اے دی سزا اینوں مل جائے۔ ساتھی بیان کر دے لے کہ اے بندہ جن نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے یہ بات آکی کہ تسی غلط بیانی کیتی ہے، جھوٹ بولیا، مدرس دے وچوں اٹھن تو پہلے پہلے اکھاں دی بینائی تو محروم ہو گئی، علی دی صداقت نمایاں ہو گئی۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے دوستو بڑے دور اندیش، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ کے پیغمبر ارشاد فرما دے نے، علی ما القرآن والقرآن ما علی لا یفترقان حتی یرد علی الحوض۔ میرے صحابہ علی قرآن دے نال، قرآن علی دے نال، نہ علی قرآن تو جدا ہو سکتا، نہ قرآن علی تو جدا ہو سکتا، حتی یرد علی الحوض، حتی کہ دونوں ہی کٹھے میرے پاس حوض کوثر تے آ جان گے۔ اللہ پاک دی ذات نے یہ عظمت عطا فرمائی، نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے نے،
ارباطن لا یجتا میں اہم لا یجتا میں اہب ہوں سی قلب منافقن. میرے صحابہ میرے چار صحابی ایسے نے کہ انہوں کی محبت منافق دے دل میں کٹی نہیں ہوئے گی. چار صحابہ ایسے نے انہوں کا پیار انہوں کی محبت منافق دے دل میں نہیں ہوئے گی. یا رسول اللہ وہ کہڑے چار صحابہ نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے نے علی انہوں تو پہلے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ, دوسرے عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ, تیسرے عثمان بن عفان جنورین رضی اللہ تعالیٰ عنہ, چوتھے علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ. فرمایا اینا تو بھی محبت منافق کے دل میں کبھی نہیں ہوے گی, مومن کے دل میں ہوے. نبی علیہ الصلوۃ والسلام دا ارشاد آپ کا ایک فرمان کس قدر واضح اور ایا ہے میرے دوست, اس بات نو پرکھن واسطے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اے تشریف فرمان, نبی صلی اللہ علیہ وسلم نبی مجلس کے اندر آئے, نبی علیہ الصلوۃ والسلام نے صحابہ دی مجلس کے اندر آ کے ارشاد فرمایا انی ترکت فیکم کتاب اللہ عز و جل و سنتی. میرے صحابہ میں تاڈے سپرد اللہ دی کتاب تے اپنی سنت کر کے جاؤ. یاد رکھنا میں اللہ دی کتاب قرآن اور اپنی سنت اے تاڈے سپرد کر کے جا رہا ہے. فستن دے کل قرآن دے سنتی, فرمایا قرآن نو میری سنت نہ دیکھنا میری سنت نہ پرکھنا, اپنی عقل تے رہ دے کوڑے قرآن دے بارے نہ دڑانا. فَإِنَّهُ لَمْ تَعْمَ أَبْصَارُكُمْ وَلَمْ تَذِلَّ أَقْدَامُكُمْ, فرمایا تسی قرآن اور میری سنت نو اگر سامنے رکھو گے اللہ دے پیغمبر فرما دے نے تسی کبھی بھی حق تو ندیمے نہیں ہوو گے اور تادے کبھی بھی حق تو قدم ڈگمگان گے نہیں. اے فرمایا کہ تادے قدم مضبوط ثابت رہن گے کہ اللہ دے پیغمبر فرما دے نے ما اخذتم به ما, جنہ چر تک قرآن کے سنت نو مضبوطی دے نال سامنے رکھو گے اللہ دے پیغمبر نے قرآن کے سنت دے بارے دے اندر اے بات بیان کر کے پھر آپ نے فرمایا اوسیکم بہذین خیرا, آ جڑے دو نے انہاں دے بارے دے اندر میں تانوں وصیت کردا جے انہاں دوواں نال چنگا سلوک کرنا اچھا برتاؤ کرنا. صحابہ بیان کر دینے والے صحابہ عباس, نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اے اشارہ علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ وال تے اپنے چاچا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دی طرف سی. فرمایا انہاں دے نال تسی اچھا برتاؤ کرنا ہے, حسنے سلوک کرنا ہے, علی دے نال بد سلوکی نہ ہوئے, حضرت علی دے نال کسے قسم دی عداوت تے دشمنی نہ ہو. نبی پاک صلی اللہ علیہ وسلم اس قدر حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال محبت اور پیار فرمایا کر دے تے حضرت عمر یہ کیا کر دے سن کہ اللہ پاک نے چار تین خوبیاں علی مرتضی رضی اللہ تعالی عنہ نو او عطا فرمائیاں نے, جے انہاں تینا وچوں ایک مینوں مل جاندی تے فرمایا مینو عرب دے سرخ اونٹا نالوں بھی زیادہ پیاری لگنی. عرب دے لوگ سرخ اونٹ نو بہت ہی زیادہ اپنے واسطے اچھا تصور کر دے. تو حضرت عمر نے فرمایا انہاں تینا خوبیاں چوں اگر ایک خوبی مینو مل جاندی تے عرب دے سرخ اونٹا نالوں مینو زیادہ پیاری لگنی. پوچھن والا پوچھدا ہے امیر المومنین وہ تین خوبیاں علی مرتضیٰ چ کیڑیاں نے جنہاں دی تانوں بڑی اشتہا تے بڑا اشتہا؟ حضرت عمر رضی اللہ تعالی نے فرمایا پہلی خوبی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی سیدہ فاطمہ علی سے نکاح کیا, بڑا شرف. امیر المومنین دوسری فرمایا علی نو مسجد کے اندر وہ کام کرنا جائز سی
جیڑا کام امت بھی تو کسی نو مسجد دے اندر کرنا جائز نہیں. وہ ہری واسطے حلال سی, پوری امت واسطے حرام سی. امیر المومنین تیسری خوبی کہڑی ہے, حضرت عمر رضی اللہ تعالی عنہ وہ فرما دے نے تیسری خوبی برایت یوم الخیبر, فرمایا خیبر والے دن نبی پاک دا علی نو چندا دینا. اے تین خوبیاں اللہ دی ذات نے علی مرتضیٰ نو بہت بلند عطا فرمائی. تو میرے دوستو, حضرت علی رضی اللہ تعالی عنہ بڑے خوش نصیب سا. ایک فیصلہ حضرت علی دے کول آیا, دو آدمی سا سفر دے کے, ایک دے کول پانچ روٹیاں, ایک دے کول تین روٹیاں. وہ دونوں ہی بیٹھ گئے نا تو روٹی کھان لگے, تو ایک ہور گئی مسافر آ گئے, انہوں نے انہوں بھی اپنے نال شامل کر لے. اٹھ روٹیاں کھان والے تین, جس وقت یہ کھانا کھا کے فارغ ہوئے تو وہ مسافر تیسرا بندہ جڑا انہاں دوواں چ رلیا سی, انہیں اٹھ روپیے جیب تو نکالے تو کہن لگے بھی آ پیسے لے لو, میں تعدے کو کھانا کھا دیا ہے, تسی مینوں کھانا کھلایا ہے, میرے نال نیکی کیتی ہے, تے میں بھی تعدے نال حسن سلوک کرنا چاہنا, اٹھ روپیے تسی آپ چ تقسیم کر لیں. روپیے دے کے چلا گیا. ہوں وہ تین روٹیاں والا آخے پی روپیے ادو اد کریے, چار تیرے چار میرے, پنجہ روٹیاں والا آخے پی نہیں میری پانچ روٹیاں سن روپیے پانچ میرے نے, تیریا تین روٹیاں سن تین روپیے تیرے نے. وہ یہ بات منن واسطے تیار, حتا کہ یہ کیس علی مرتضی رضی اللہ تعالی عنہ کے پاس آیا. ساری بات حضرت علی رضی اللہ تعالی عنہ نے سنی. آپ نے فرمایا جی تیرا ساتھی تینو تین روپیے دینا ہے تو تین ہی لے لا, انکار نہ کر. کہنے لگے امیر المومنین اے بات نہیں, ایک روپے کی تقسیم برابر ہو گئے گی. آپ نے فرمایا نہیں برابر نہیں, جو تیرا ساتھی کہندا ہے تیرے واسطے بہتر ہے, ایدے وچ تیرا بھلا ہے, تو او اگے روپیے لے لے. کہنے لگا امیر المومنین میں انصاف چاہنا, انصاف دے نال مینوں بے شک تینا تو کٹ ملے میں او قبول کراں گا, لیکن انج نہیں. آپ نے فرمایا پھر انصاف چاہنا ہے تو پھر تینوں ایک روپیہ ملے گا. وہ کہنے لگا امیر المومنین یہ کیسے؟ آپ نے فرمایا دسو بھی اٹھ روٹیاں جنیاں تسی تینا نے کھادیا کنیاں کنیاں کھادیا, تو کنیاں کھادیا, انہیں کنیاں کھادیا, مسافر نے کنیاں کھادیا, جی یہ تو کوئی پتا نہیں, کٹھے رل کے کھا رہے سن. آپ نے فرمایا پھر انج کریے, تیریاں تین روٹیاں سن, تین روٹیاں بھی اسی نو ٹکڑے بنا لیں, ایک روٹی کے تین ٹکڑے, تیریاں تین کے نو بن گئے, یہ پانچ نے, یہ پنجہ کے پندرہ بن گئے, تین بندے تسی کھان والے ٹکڑے سے بھی, ہوں اٹھ اٹھ ٹکڑے تمہیں سارے مساوی آ, اٹھ ٹکڑے اٹھا روٹیاں چ تو کھا دے, اٹھ این کھا دے, اٹھ تا ارائی مسافر پائی کھا دے, تیرے سن نو ٹکڑے, اٹھ تو کھا گیا ایک ود گیا, تیرا ایک ودیا ہویا ٹکڑا اس مسافر نے کھا, یہ سن پندرہ ٹکڑے, اٹھ کھا گیا سات بچ گئے, یہ سات بچے ہوئے اس رائی مسافر نے کھا دے, لہذا یہ سات روپیے ملیں گے, تیرا ایک ٹکڑا کھا دے تین ایک روپیہ ملے. حضرت علی رضی اللہ تعالی عنہ کے اس فیصلے سے وہ آدمی راضی ہو گیا. حضرت ٹھیک ہے, میرے ذہن میں بات آ گئی ہے, انہیں ٹکڑا میری روٹیاں ایک ہی کھا, یہ سات کھادے نے, یہ سات کا حقدار ہے, میں ایک دے حقدار. تو بھائیو حضرت علی رضی اللہ تعالی عنہ انہوں نے اللہ پاک دی ذات نے بہت بڑی سمجھ فہم دانش مندی عقل مندی یہ عطا کیتی سی. فرمایا کرتے سن یا حملت القرآن, اے قرآن حافظو, قرآن دے قاریو, اللہ نے تانو قرآن دا علم دیتا ہے, اس علم نو اپنے عمل دے نال اللہ پاک نو دکھاؤ. اگر تسی علم رکھ دے دے اور اس علم دے مطابق تسی عمل کر دے نہیں, اللہ پاک دے ہاں تے اس علم دی کوئی قدر و قیمت نہیں ہوئے. پھر آپ نے بخیل دے بارے فرمایا,
جڑا کنجوس تے بخیل آدمی ہے وہ دنیا دے اندر زندگی غریباں تے مسکیناں تے فقیراں طرح دی گزاردا ہے, وہ حوصلہ پہنتا ہی نہیں, چنگا پہننے واسطے, چنگا کھان واسطے, چنگا ہنڈان واسطے, اس قسم کا وہ بخیل. اللہ نے دولت دیتی ہے لیکن بخل تو کام لیندیا ہویا زندگی فقیرہ والی گزارتا ہے, لیکن قیامت والے دن حساب انہوں مالداروں والا دینا پڑے, حساب دنیا والا قیامت والے دن, دنیا تے زندگی فقیرہ والی ہو. تو میرے دوستو اللہ پاک دی ذات نے حضرت علی رضی اللہ تعالی عنہ نو اے عظمت اے شان عطا فرمائی. اللہ پاک دی ذات سانو بھی اینا برگزیدہ شخصیت دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے. میرے دوستو انہاں نے محنت کیتیاں اور کام کیتے عمل کر کے وکھائے, اللہ دے کولو عظمت حاصل کیتیاں. سن لائن دے نال ہی بات نہیں بنتی جب تک وہ دے اسی آپ ہی عمل پیرا ہو کے اپنے رب نو دکھائیے نا. اللہ پاک دی ذات مینو بھی اور اللہ پاک دی ذات تانو بھی اینا پاک باز ہستیاں دے نقشے قدم تے چلن دی توفیق عطا فرمائے. احب الصالحین ولست منہم لعل اللہ یرزقنی صلاحا. اللہ سانو تیرے پاک باز اینا بندیاں دے نال سچی محبت ہے, سچا پیار ہے, اگر کیسی انہاں ورگے نہیں لیکن انہاں نال پیار ضرور ہے. اللہ اس پیار دی وجہ تو ساری بخش تے نجات فرما دینا. اللہ پاک دی ذات مینو بھی اور تانو بھی انہاں چیزاں تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا, من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له, ونشهد ان لا اله الا الله ونشهد ان محمدا عبده ورسوله. اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم, وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. دوستو اتوار والے دن صوفی محمد حسین صاحب انہوں نے اہلیہ محترمہ وفات پا گئی سن, انہوں نے یہ درخواست کی تھی کہ تمام نمازی میری بیوی واسطے اور خالد محمود سلطان محمود انہوں نے والدہ ماجدہ انہوں واسطے دعائے مغفرت کی جائے. اللہ پاک دی ذات مرحوما نو کروٹ کروٹ جنت عطا فرمائے اور انہوں نے بشری لبشوں کو اللہ پاک دی ذات در گزری فرمائے, اور جو دوست دنیا تو سارے دوست احباب عزیز و اقارب پینا پرا رشتے دار وفات پا چکے نے, اللہ پاک دی ذات سارے جنت الفردوس عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. ہے بجد ذات خدا ناج زارا تیر دامل ہے محمد مصطفیٰ. حمد و ثنا تو بعد نظم پیش کی جاتی ہے. فضائل صحابہ بن یار نبی دے یاراں دا, بن یار نبی دے یاراں دا, بن یار نبی دے یاراں دا, بن یار نبی دے یار تیرا ہو جائے بیڑا پار, نبی دے یاراں دا, بن یار نبی دے یاراں دا. جنے وی صحابہ پیارے, جنے وی صحابہ پیارے پائے سبنا شان سہارے, ہیں نے سب آسمان دے تارے, اللہ نو پیارے نبی نو پیارے. سجنا تو بن جا ساتھی, سجنا تو بن جا ساتھی نبی دے حب داراں دا,
بن یار نبی دے یار دا بن یار نبی دے یار دا صفتا جنا دیا کرے نہیں دین دا تے آئے قرآن گواہی صفتا جنا دیا کرے الہی دین دا تے آئے قرآن گواہی شان آلہ دو آلہ بائی جنتی ہون جشت نجائی اپنے موہ ولا نگری جنت دے سرداراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یار تیرا ہو جائے بیڑا پار نبی دے یاراں دا صدیق بنے نے غار دے ساتھی صدیق بنے نے غار دے ساتھی سفر تے حجر مزار دے ساتھی جنگلاں وچ صاحب رار دے ساتھی حوض گوثر زرگار دے ساتھی غور کری تینو حال سناوا نبی دے پیڑے داراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یاراں دا نبی نے جے ادی رات بلایا صدیق سے ویلے دوڑ کے آیا آقا نو اپنے کندھیاں تے جایا نبی نے علی نو اپنے گھر سلایا کی بیان جگا نبی دے خدمت گارا دا بن یار نبی دے یار دا بن یار نبی دے یار تیرا ہو جائے بیڑا پر نبی دے یار دا لائی جنا اونا توڑن بھائی لائی جنا اونا توڑن بھائی سخت ہمیرا رات سے آئی صدیق نے غار دی کیتی صفائی سپ ڈنگ لایا تے پائی نہیں دوہائی خدمت وچ ہر پل گزاریا خدمت وچ ہر پل گزاریا نبی دے جان سارا دا بن یار نبی دے یار دا بن یار نبی دے یار تیرا ہو جائے بیڑا پار نبی دے یار دا نعرہ تکبیر بلند عمر نے کیتا منیا جو حکم نبی نے دیتا رل کے سپنا کھادا پیتا ایک دوجے نو افضل جاتا سونا وقت نبی نال گزریا نبی دے دلداراں دا بن یار نبی دے یاراں دا بن یار نبی دے یار تیرا ہو جائے بیڑا پار نبی دے یاراں دا دین دی خاطر مال لٹایا سارا سامان جی اگا لے آیا اوٹ تے خوب قربان کرایا خیبر کسے نے